بارے منی چینل سبسکرائب نہ کنائینے۔ اڑے مزاق ہے۔ منی نوک کوشکیں تئی وجہ چے تو انگا نہ ویسے کہ داد چینل وزٹ بکنے۔ اور دادے کہ استیں لنک نا، دادے نام منی ٹائٹل سربرا یا یہ کلک کنے ڈائریکٹ شما روے دادے چینل توکا۔ سلامت بات۔ سلام گلیں چاروکاں، مرچی ما اتکگاں یونیورسٹی ءَ۔ تربت ءِ بلوچ شاداں، یک و دومی ءِ سیاداں، یک و دومی ءِ سیاداں، یک و دومی ءِ سیاداں۔ کیچ ءِ بلوچ شاداں، یک و دومی ءِ سیاداں، تربت مئے ملکے، تربت مئے ملکے، تربتا بکن جاگہ، تربتا برو سہلا، تربتی ترا چاراں، تربتا برو سہلا۔ سلام گلیں چاروکاں، مرچی ما اتکگاں یونیورسٹی ءَ۔ یونیورسٹی ءَ کہ استیں منی ٹور گائیڈ دادیں، دادیں ما منتواراں۔ اور یہ گاڑی پیداکیں، ایشی من سک ڈسٹرب کتا، ایشی استادی۔ گڑا نی چاریں شمارا ما پیش داراں پورا یونیورسٹی ءَ۔ ہمراہ داری بکنیں، ہمراہ بے، سلامت باتے۔ گل چاروکاں، داد مئے ہمراہ نی مارا ٹور فرمائینی وتی یونیورسٹی ءِ، تربت یونیورسٹی۔ بارم منی شکر بوتا، من 4 سال ونتا ادا، ونی ما کارا فی الحال من ترا گوشاں۔ اے کمپیوٹر سائنس ڈپارٹمنٹ ادا ما ونتا، ایشی ما رندا کائیں، ایشی پورے ٹور من دے کلاس شمار پیدر ہوتا وتی۔ اور اے سر ایجوکیشن ڈپارٹمنٹ ہے، صحیح؟ اے ایجوکیشن ڈپارٹمنٹ ہے، اے سڑک ہم کیمرہ بکا، اے تے ایجوکیشن ڈپارٹمنٹ فیکلٹی، فیکلٹی مطلب آفیسز ہیں، ٹیچر، HOD، اسٹاف سجے ہمدا نندی۔ اے تے کمپیوٹر سائنس ڈپارٹمنٹ ہے، فیکلٹی ڈپارٹمنٹ ہے، ادا بھی کمپیوٹر سائنس ہے، ٹیچر، HOD، اسٹاف سجے ہمدا نندا۔ او دیمترا آیا کام مطلب پارا کرا۔ داد نی تو مارا بگو، اے یک کاپر نمونے بنت، اے چی اے؟ چی واسطہ ایں؟ اے وہ اسٹوڈنٹانی نندگ ءِ واسطہ، اے دیر نے انو بنائینتا۔ چیچو بنتا؟ اے وڑیں سہ بنائینتا، مطلب یکے آئیں، سیمی کجیں، سیمی ایشیں۔ نی ادا۔ اچھا، من ترا ادا گوشاں نا۔ اے دیمے گا بگوش، اولی سرا اے چی؟ اولی سرا اے تئی یونیورسٹی لائبریری ایں۔ آؤ۔ اے جالا لائبریری برزا نی انگت تک بنگ ءَ، شپشن ڈیجیٹل لائبریری۔ صحیح، انچو نوکیں دنیا دیمترا روان ایں، مئے یونیورسٹی بھی کوشش کنگ ءَ کہ دیمترا ما برو۔ اے لیکچر ہال ایں، ایجوکیشن ڈپارٹمنٹ ایں، مطلب کلاس روم الگ ایں، اے لیکچر ہال کمو چو مستریں کلاس روم چے، لیکچر ٹائپ بنائینتگ ایں لیکچر ہال۔ اور انچو کہ اے سائیڈ اے بھی لیکچر ہال ایں، اے مینجمنٹ سائنسز ایں لیکچر ہال ایں، اے بھی لیکچر ہال ایں، یک اے تئی کیمسٹری ڈپارٹمنٹ لیکچر ہال ایں، اور اے بھی یک لیکچر ہال ایں کمپیوٹر سائنس و کامرس ڈپارٹمنٹ ایں۔ ادا مردم ننداں، اسٹوڈنٹ گروپ اسٹڈی کناں۔ وشیں ساہگے پدا۔ وشیں ساہگے، مطلب جنک بچک ننداں گروپ اسٹڈی کناں، وتی چیزاں تیاری ءَ کناں۔ لہتیں انچو کہ مئے کرا بوتا، مئے ٹاپر بوتا کلاس ءِ گولڈ میڈلسٹ، ما ہمے گتا نشتگیں ادا سجے کلاس مچی بنائینتا، نشتگیں وانتا تیاری کتا۔ مطلب ادا ما آئیگیں کہ دیر ءَ بعد نہ آئیگیں، مطلب انگا یاد چو تازہ بیگ ءَ، تئی گوں مرچی گپ ءَ یاد تازہ بیان ءَ۔ من یک گپے پوشاں، ہاں۔ شمئے یونیورسٹی سک وش ایں۔ سو اے من اتکگیں بارہ ایشاں گوشاں کاں اے مینجمنٹ سائنس ڈپارٹمنٹ ایں۔ اور سر ایشی ءَ گر گوں، خاص کر ایشی ءَ۔ اے فی الحال مینجمنٹ سائنس ءِ کمپیوٹر لیب ایں۔ ادا ما فی الحال کاراں، لیب اسسٹنٹ ایں منی مطلب۔ آفس یا گوشے یا کلاس روم گوشے ہمے دمن۔ سجے ٹیم ہمے دائیں فی الحال۔ گونڈو وانگ ءَ۔ گونڈو پھر سیکھتا وانگ ءَ، وانگ ءَ، وانگ ءَ۔ تو سکگا ئے؟ تو انچو ما یک جندے وانگ ءَ۔ اے آپ اے؟ اے آپ اے گا۔ اے نوکیں نا، ماشاءاللہ۔ اے نوکیں نا۔ ما ٹیچر آں، اسٹوڈنٹ آں، منی استاد آں، ما استاد آں۔ اے مینجمنٹ سائنس ڈپارٹمنٹ ایں۔ سر، ادا مشہوریں مردمے وانگ ءَ، واجو کومڑی نام انت، آئی ڈپارٹمنٹ ہمیش ایں۔ اچھا، واجو۔ گندگ ءَ آ کیمسٹری ڈپارٹمنٹ اور انگلش لٹریچر ڈپارٹمنٹ ایں۔ انو ترا مودا برا وزٹ کیمسٹری ڈپارٹمنٹ اور انگلش لٹریچر ڈپارٹمنٹ۔ Sorry ass DJ. داد، گڑا ایشی نام چی ایں؟ اچھا، اے کیمسٹری۔ لٹریچر، لٹریچر دوئیں ڈپارٹمنٹ ہیں اور یہ تئی کیمسٹری لیبارٹری ہیں۔ ادا گونڈو مزنیں مزنیں ایکسپیریمنٹ کناں دے، کہ پہلے من تو دیستا۔ سرپ ما کناں، شمپو ما کناں، گوچ دینتے۔ چیزاں بن دیں۔ او بن دینتے۔ ہمیں وڑ کار ہے۔ سر، یہ شان سہولت واسطہ ٹوائلٹ وغیرہ دوسری چیز۔ اچھا، ٹوائلٹ۔ ٹوائلٹ ہیں، لیڈیز ہیں، بوائز ہیں، لیڈیز ہیں، کامن روم ہیں۔ شریں، اے کئے؟ اے جعفر خالد ہیں۔ جعفر خالد والے۔ اے سر مشہور ہے، معروف ہے، ویلاگر یہ جگہ ہے، ولاگر یعنی ویلاگر ہے۔ جعفر خالد ڈپارٹمنٹ۔ اچھا، جعفر خالد اڈا ہے، ہاں۔ ہاں، منی کلاس روم ہے، یہ بھی اگر میں غلط ہے نا، نہیں، نہیں، انگلش والے نہیں ہے۔ اے کئے؟ ایش بھی من خیال ہوتا کیمسٹری والا نہیں ہے۔ ایشیں؟ ہمیشہ یہ کیمسٹری والا یہ صحیح ہے۔ جعفر تئی کمرہ ہمیش ہیں؟ جعفر ہوں تو اچھا، بیا، گراکاں من ہستیں انفارمیشن دیں۔ شمے کہ ہستیں یونیورسٹی ءَ، یک سوالے، ادا جنک وانگاں، بچک وانگاں، مسیت ہستیں؟ ہاں، بالکل مسیت ہستیں، مطلب مسیت ءَ بھی پیش دارا، بیا ادا یہ سائیڈ بچارا۔ تو ایشی ماشاءاللہ، ایشی بچار، اے اچھا۔ میں یونیورسٹی مسیت ہیں، ایشی گندگ ہے نا، ایشی بالکل۔ ہاں، اے کشے چی ہے؟ ہاں، اے مسیت ہیں، کشے آڈیٹوریم ہال ہے، دا پروگرام وغیرہ، مزنیں مزنیں سیمینار وغیرہ، بلائیں طبقہ یہ ہمیں دا۔ آڈیٹوریم ہال گوشاں سر، اے تئی بوائز ہاسٹل ہیں۔ ہر کسا مطلب تربت ءِ تہا نندگ ءِ واسطہ جاگہ نہیں، اسٹوڈنٹاں جیسے کہ پنجگور ہے، پسنی ہے، ہر جاہے اسٹوڈنٹ بہ باں ادا وانگاں، سو ادا اسٹے کناں۔ اے تئی دوئیں ہاسٹلاں، بچے میس انت، میس منی میس ءَ چہ مراد کہ مطلب ورگ مرگ ہمدا دستیاب ایشاں رسی۔ ایشاں وت ادا رسی کہ نہ گراداں؟ اے نہ، نہ، وت ہمدا رسیت تے۔ سجیں چیز۔ من خیال ءَ ایشی فیسی بھی ہستے، ماہ 3000، ماہ کا پکا نہ، بلے ہمیں اندازن تک ایشی فیسی ہستے۔ منت۔ اے سر تئی بایو کیمسٹری ڈپارٹمنٹ ہیں، اے ہمیشہ لیکچر ہال ہیں، اور اے کیمسٹری ڈپارٹمنٹ ہے، فیکلٹی آفیسز ہیں، اور انگلش لٹریچر ہے، ایچ او ڈیز، ٹیچر، اسٹاف وغیرہ سجیں کیمسٹری نا، انگلش ہمدا نشتگ ہیں، اے بایو کیمسٹری، اور ایشی چہ کمو آ سائیڈ ترے گا تو کہ گندگ ہے، آ کامرس ڈپارٹمنٹ ہے، فیکلٹی چہ آفیسز ہیں، ممبر، اسٹاف وغیرہ، ایچ او ڈی سجیں ہمدا نندا۔ اچھا، کہ ایچو سلنڈر ایر آں، بزاں کہ ورگ ءِ جاگہ، اے کیفیٹیریا یونیورسٹی ءِ کینٹین ہے۔ اچھا، اے کینٹین ہے۔ او کیفیٹیریا ہیں، بیا مطلب دا کم دیمتر مطلب واضح کنانی کہ دو طرز تہا ایں نا اے کیفیٹیریا۔ بہرحال اے شیڈ مرچی انو جتگ انت، آ سائیڈ ساری لگت اتگ۔ گڑا کینٹین بھی تو موجود ہے۔ اچھا، من ترا وشانا۔ اے سیکشن گرلز آنی گے، جنکانی گے۔ اے بوائز آنی گے۔ صحیح؟ اور اس طرح بسم اللہ الرحمن الرحیم۔ یونیورسٹی آف تربت۔ یونیورسٹی آف تربت۔ یونیورسٹی کیفیٹیریا۔ اچھا، من ترا دگہ یک وشیں جاگہے گوشاں۔ سر، آئی ءَ گندگ ایچ بی ایل بینک ایں۔ ایشی بالکل سولر آئی سرا، اے تئی نیشنل بینک ایں۔ پدا آ دوئیں دروازگاں تو گندگ اے تئی اسٹیشنری ایں۔ اسٹیشنری کشا یک دکانے ہم است ایں، یک کینٹین ٹائپ ایں۔ او دتر سجیں چیز۔ بہتر جم ءَ پیش دار۔ ادا بیا۔ جم کجا ایں؟ بیا۔ گلیں چاروکاں، نی روگا ایں ما جم ءَ، چاریں داد مارا جم ءَ وزٹ فرمائی۔ بلے جم بند بھی کر ڈنا، جم ایشیں دیم پہ دیم وتی۔ اے پوریں جم ایں، جم و اسپورٹ کمپلیکس تو گوشت کنے۔ دروازہ بند ایں، نی روگ نہ بی۔ دروازہ تو کا روگ نہ بی، مطلب جم ءِ سجیں سامان وغیرہ اور بیڈمنٹن ہم ایشی تہا بی، اور ٹیبل ٹینس ہم، ٹیبل ہستے۔ اے ہال ایں، مراگش ہال ایں۔ اے یا وانچو گوشت کنے بلوچی تہا مراگش ہال ایں۔ تئی ویلکم پروگرام یا مزنیں مزنیں طبقہ پروگرام بوتا، انچو کہ کئے عمران خان تئی اتکگا، ہمیں ہال ءِ تہا پروگرام بوتا۔ آڈیٹوریم ہال ایشی وشا۔ اور اودا گراؤنڈ ظاہر ایں، فٹ بال ایں، آئی لو اچھا، اے فٹ بال گراؤنڈ ایں۔ اور اے دوئیں تو بلڈنگ گندگا، اے جنکانی ہاسٹل ایں۔ نیت ہمشی کہ گراسی بجنی، بلے ادا ہدائے قدرت گراس ہم رستگاں، بلے ای شر نیاں، بایدیں آ وڑیں گراسی بکناں۔ ہاں، ما انشاءاللہ کائیں ادا ٹورنامنٹ۔ اے انچو کہ تو گندگا اے فٹبال اسٹیڈیم ہے، گراؤنڈ ہے۔ آ پدا کرکٹ ئیگ ایں۔ اور اے آ سیڈا کرکٹ ئیگ ایں۔ اور انچو کہ تو اے ایشی ءَ گندگ ءَ، یک کیمرہ دیما ایں، اے منی خیال ءَ یونیورسٹی ءِ اسکول بی گونڈوانی واسطہ دا اسکول ءَ، مطلب اسکول بی است یونیورسٹی ءَ۔ دیمترا۔ او اسکول منی خیال ءَ آلموسٹ پچیں، ٹیچر وغیرہ نوکی زورگاں۔ اے تئی جنکانی ہاسٹل ایں، اے ٹیچر وغیرہ نی کمپلیکس ءَ، رہائش جاگہ، سر وی سی ءِ لوگ ایں۔ او اے بہرام خان کلمتی ایں۔ اچھا، ما چاروکاں گوشیں، اے پارکنگ ایں، سائیکلانی پارکنگ ایں، آ گاڑیانی، اور البتہ آ سیڈا ہم دگہ یک پارکنگ ہستیں، آئی بھی شمارا پیش داراں۔ اور ادا پاستا، جنک فوڈ شمارا بالکل درست، درست درسی۔ زنگ، بالکل۔ درست، درست۔ پیزا نہ رسی، بلے باقی آلموسٹ تو ہرچی نام گرے درست رساں۔ استاد جی، لفٹ لے لیں؟ استاد ڈرائیور ءَ راہ گار کتگ ءَ، گڑا ما سمجھائیں چپیں سائیڈ ءَ۔ ہمدا چہ بالکل ہمے منی ڈپارٹمنٹ ءِ راہ ایں۔ گڑا ما ادا پوچگائی کنگ ءَ آں، آ منا دکہ دا، ما آئی ءَ دکہ دا، چو ٹیم پاس کنگ ءَ آں۔ تو دکہ دکہ دیگا، آئی ءَ منا مطلب سکا دکہ دا۔ سکا دکہ۔ دکہ دا، بالکل اے جاگہ دل بیتا کپتا۔ ادا بچا بچ۔ بچا بچ ما کپتا، سچیں جنک بجے ٹک ٹاک کنگا۔ ارے، گڑا ادا بچا چاتی بیتیں تو دور کتگا گندے؟ بچا چاتی بیتیں، پکا۔ او۔ شر کتا، اے وڑیں روچ کسی واسطہ میں آیا۔ مطلب آلموسٹ آ روچ خودکشی مقام ہے منی واسطہ، بلے آ مانا کہ منگا زندہ ہے۔ مطلب وش ٹیم پاس آ رہا ہے۔ اچھا، مطلب نا، اے منی کلاس ہوتا۔ اے تئی کلاس ہے۔ ہاں، اے منی کلاس ہوتا ہے، ہم تو منتا باز ٹیم، اے منی کلاس ہوتا۔ سو، اول اولی سرا ہما کہ اے دستی او نو فیس ماسک، نو انٹری۔ پتہ لگتا۔ اے دا کہ پروٹوکول فالو کا۔ ہاں۔ اچھا، مطلب اول اولی سرا کہ یونیورسٹی پچتا، اولی بیچ دا یونیورسٹی ماوتی ہے، گنا یونیورسٹی۔ اول اولی کلاس میں تا ٹائم کلاس سیلنگ وغیرہ ایسا نہ لگے تو چت سک بولنا چاہیے۔ ان پر اندر سیلنگ کتا آواز صحیح ہے۔ تو اے منی لیب بوتا، ادا ما مطلب وانتا، اے تئی یونیورسٹی ءِ کامن کانفرنس روم ہے۔ مطلب مزن مزن میٹنگ وغیرہ، ڈنی یونیورسٹی بہ باں، یا ڈنی یونیورسٹی مردم کاں، ہمیدا چہ توکا وزٹ کناں، مطلب میٹنگ کناں۔ من چاراں کہ چا سنگت ہمیدا پچے کناں نا، وڑے کناں، ترا پیش دارا توکا وش بنتا۔ مطلب اے منی یاد آں، اور دگہ یک یاد اے مارکے مکایا، ہمیدا یک یاد کہ شاہدہ نامی اسٹوڈنٹ ے، اللہ یہ جنت نصیب بکا، وفات ہو۔ آمین۔ مطلب، ما یکی ہوری ما ونتا منی کہ سینئر بوتا، بلے ما باز کلاس ما ہور ونتا، مرجی بوتگا۔ ہر ٹائم اکثر ادا کایاں، ہمنا یہ ہم بزگے یاد کیتے۔ اور اللہ جنت نصیب بکا۔ ہر کسی را کسی جاگہ مائیں، کدی محلہ رو، کدی لیٹ روت ہے۔ بالکل راستہ۔ نی داد تو میرے میرے دیما۔ اے پولیٹیکل سائنس ڈپارٹمنٹ کلاسز ہیں۔ مطلب ادا دو ڈپارٹمنٹ ہوتا، computer science plus political science. اے پولیٹیکل سائنس ڈپارٹمنٹ کلاسز ہیں۔ واش روم ہے، بس نہ روت، مطلب مردم ہے۔ اچھا، بچکانی آ سائیڈ ہیں، جنکانی اے سائیڈ ہیں۔ ہاں۔ تو تربت کم باز وانگی اولا ڈیولپ بیگ ءَ۔ اے ماشاءاللہ میڈیکل کالج ہیں تربت ءِ آ سائیڈ ءَ۔ انشاءاللہ یا روچے اودا بھی شمارا وزٹ کنائیں، مرچی نہ دگہ روچے۔ انچو بنتا پورا لانچ ہے نا، آ سائیڈ ءَ بچا۔ ہاں، اے پورا کپگا ما جان رو رو اے دگہ بیدار اشاں۔ لانچ ءِ سب بنائینتگ۔ باز وش، مطلب یونیورسٹی ہمیشہ پوری یونیورسٹی من کیلا آلموسٹ سینٹر انت۔ استیں ما وتی یونیورسٹی ءِ وزٹ ءَ ختم کناں گوں داد ءِ ہور ءَ۔ منتواراں داد ءَ کہ استیں منا مرچیگیں سرجمیں یونیورسٹی آف تربت کہ استیں منا پیش داشت۔ منتواراں۔ مدامی بارام خان یک گپے جنت، گوشی کہ شوقیں سوچ بدارے، وتی مسترینانی عزت ءَ بکنے، کستریناں گوں مہر و محبت ءَ گوں ما پیش بیائے، اللہ ءِ میارے، سلامت باتے۔ ٹیلنگ بارام دیما اتک۔ روچی بیرکانا۔